اليوم اجاني واحد عملاق، منو هو؟ ابن خالي، عملاق عملاق يريد يتحداني. طبعا جاي تدرون ايش قد قاطع؟ 180 كيلو، والله 180 كيلو حتى يتحداني. تعالوا خلينا نشوف ونستفسر منه اذا يقدر للعالمي. اني خلاص راح ازين حواجبي، هو اصلا حواجب ماكو. نزل كبيرهم، نزل تعال تعال تعال، شنو جاي قاطع مدري كم كيلو؟ حمد اذا 180 كيلو تجيني ما خسرك. والله صحيح، والله غير زين جاي تخسر العالم يعني؟ ايه هسه نشوف. يلا. طبعا كثير ناس تحدوني وجو عندي ومن هناك ومن هين ومن المحافظات. طبعا راحوا يعني خايبين وما ماكو يعني ما حصلوا شيء. انا مو مثلهم. يعني شلون مو مثلهم يعني؟ انت شنو يعني فد حديده يعني لو شنو فد شغله يعني؟ تعال انت تعال وشوفك. حمودي ترى مو بالحكي. الانسان لازم يكون قول وفعل. قول وفعل. قول وفعل. ترى العالمي مسمى روحه عالمي يعني مو هين الشغلة. طبعا. وجمهور العالم يعرفون بهاي السالفة. هذا. انت مستعد؟ مستعد. يعني نبلش؟ بلش. هذا هو؟ والله روح. قرار نهائي؟ قرار نهائي. انا غير مسؤول ترى عن يعني اي شغله تصير يعني عندك. هذا. هذا هو؟ هذا. نبلش قدامكم وان شاء الله راح نبلش ونشوف حمودي. والله ان شاء الله راح نخسره. ان شاء الله. جوز يخسرني بس ان شاء الله ما راح. في نهاية الفيديو راح تحكي غير شيء ان شاء الله. هذا هو؟ ان شاء الله. نبلش. يلا. حمودي راح يغسل ان شاء الله. مالي ساحة قدام الولد قاطع 180 كيلو، شفتوا جسمه وشفتوا شلون يعني والله العظيم هذا ياكلني اكل، بس نحكي بيناتنا يعني راح يغسل ويرجع ان شاء الله. اللي اقدر عليه راح اسوي، بس يعني وياي انتم شوية تشجيعاتكم وشغلاتكم حتى. يلا. السلام عليكم الغوالي والاعزاز جمهور العالمي، تحياتنا لكم وربي يحفظكم ويسلم امركم يا رب. طبعا مثل ما قلنا لكم استاذ حمودي قاطع 180 كيلو متر حتى يجي يتراهن ويا العالمي، يجي يخسر العالمي. انتم شو تقولون؟ هل هذا الرجل يخسر العالمي ام لا؟ قبل ما نبلش طبعا هنا ماعون ثريد وهنا ماعون ثريد. يا عيني يا ابو جاسم وجه كلمتك قبل ما تبلش حتى بنهاية الفيديو. ان شاء الله باذن الله خسرت ان شاء الله. ان شاء الله. سمعتوا؟ يعني هسه ما راح يبين كل شيء الا ما نبلش ونكمل. جاهز حمودي؟ جاهز. اكيد؟ اكيد. هذا هو. صلوا على الحبيب محمد وال محمد ونبلش. نقول بسم الله. بسم الله. يلا بلش، لازم على الاسرع مو على الكمية، على الاسرع، منو اسرع واحد يخلص. هذا بسم الله. 180 كيلو. اي شلون جاي؟ هذا الهدوء جاي يخوفني. لا تخاف لا تخاف ان شاء الله اخسرك. يا ابويا شلون صار الدجاجة؟ جينا على التفاحة احمد العالمي. تفاحة تاكلها تخلص تفاحة كامل لازم. يا عيني التشريب صاير شي طيب. هذا جوده. أول فخذ خلص عندي. عبالكم بالجسم هو قبل ما تطول ما ادري شنو، حد عليك. اليوم رجعت 180 كيلو وانت خسران. 180 كيلو وانت خسران. ان شاء الله ما اخسر. يلا الكاميرا مفتوحة والجمهور يباوع. هذا. نفسها وراح تطلع حارة نار مثل ذاك اليوم. ايوه فخذ خلاص عندي. الله صوت التفاح. اي والله. منافسة قوية ها؟ منافسة قوية. شلون اجل؟ انا ما اللي يقهرني، يجوني مدري منين، يجوني يتحدوني. ما شفت الفيديوهات اللي قبلها؟ ما اخذت لكم عبرة منها؟ ما تدرون العالمي ما حد يتحداه؟ يا اخويا انت من تجي اعرف وين تجي وين تقبل. اعرف وين انت اخويا. أنا اشتريت الأصفر هو اشترى الأحمر حتى ما يصير بيها عم اشتراها. أيوه يا ما شاء الله. نجيب الخبز هنا. يا ابوي عن البصرة. انا جولة. اهل البصرة اموت عليكم. حمودي اكثر محافظة تحبها يا هي. قول لي على السريع على السريع. والله البصرة زينة. البصرة زينة للمحبة. الزينة كلها زينات، بس على المحبة. من الموصل وانت صاعد، اكثر محافظة ترتاح بيها. قل لي عليها يلا. والله كثير مكانات. يعني مكانه محدد اخي، اعطيني مكانه محدد. الموصل مثلا، خلينا نقول ادهوت، اربيل، محافظات الجنوب، ايش يعني مكان انت تتمنى تعيش فيه؟ اتمنى اعيش فيها؟ اعيش بسليمانيه. تحياتنا لسليمانيه، والله صدقت. اهل سليمانيه والله درجه اولى. ناس يخبلون. ناس محترمين. تحياتنا اهل سليمانيه كلهم. خلا خلا. ها بعد ما مخلص اثنين وجاي على الثالث. شوفوا يا ابويا مخلص الفخذين وراح على الثالث. يا ابويا شبعنا والله بسرعة. ها اقول لكم جسم هاي السوالف وما ودي وجيب ماكو. شو وقت ما تريد تنسحب قول لي، انا ما انسحب، انا ما راح انسحب والله. ان شاء الله ما راح انسحب. يلا. الكاميرا ما تقص. حتى اللي يريد ينسحب قدامكم. هذا. يا ابويا. ها شبعت؟ لا انا ما راح استسلم ابدا ابدا، ما راح استسلم ابدا، لا اتوقعها يعني. خوش. بس اخويا استعجل استعجل استعجل، ما معلوم اي لحظة ما تشوف نفسك الا صينية العالم خلصانه. ايوه. ما حسيت بندامة او ورطة حمودي من جيت وتحديت العالمي؟ هيك بصراحة بداخلك انت جاي تاكل. طبعا الضحكة هي تفسركم يعني. أيوة. يعني جابني هنا وهذا. تعرفون هي العلامة يعني من الضحكة تبين. يلا يا عالمي، يلا يا عالمي، يلا يا عالمي. يقول شجع نفسك بنفسك. مستمر؟ والله شوفنا. يلا معاك اخر دقيقتين، اخر دقيقتين ضل باقي دقيقتين. يلا نشوف الكمية من مخلص اكثر. كلها ضمن التحدي. كلها ضمن التحدي. لا تغبي لي شيء هنا وهنا. لا لا ما غبي. حتى تنطيهم رسالة، مو كل انسان بجسمه. اقعد بابا اقعد. يا عيني شوف الحمودي باقي لي لقمتين ثلاثة بس. انا راح استسلم. ما الذي اسمعه ايها الجمهور؟ ايش بالله عيدها النوب؟ راح استسلم وهاي اخر لقمة. عيدها النوب. نعم. تشوفون علامة الاستسلام، تشوفون اين وصل بنا الحال ايها الجمهور العالمي. هسه شو اعاقبك بس جمهوري، شو اعاقبه؟ اكتبوا لي بالتعليقات. اريد معاقبة اعاقبك بيها. هسه راح اعاقبك خلاص. سحبت؟ سحبت. خلاص؟ خلاص. شباب مثل ما شفتوا اني مستمر كنت، هو جاب طاري الانسحاب، فمثل ما قلت لكم العالمي لا حد يتحدى، وتعالوا خلينا نشوف ايش راح نعاقبه. يلا. يلا. العقوبات تعرفون مو مشي مثل العالم، يعني انا ما اعرف. الخاطر جيته، الخاطر جيته 180 كيلو متر ماشي من هناك ولين وودي وجيب تا يجي ياكل الماعون هذا. أيوة. وما خلص. انا لو عجبالي ما كان أجي. يا اخويا، فانت اريدك اخوي العزيز مرة ثانية شيء وبيع عالمي ما تتحدى. هذا يا اخويا، تعرفون الجمهور العالمي جمهور عظيم، الظهر العالمي جمهور عظيم. تريدني اخيب ظنه؟ لا لا، فاني اخوي معفيك والعفو من الله. فالخاطر جيتوا هاي والجمهور العالمي اموت عليكم، تحياتنا لكم يا احلى واجمل جمهور بالدنيا. bye bye.